واجہ ما گندگاں تکرہ ماشاءاللہ مزنی کتابی ررنی مگا چمہ شانک دیما گندگاں وڑ وڑی کتابا میں ایدی ما لائبریری شکلہ یک الماری کتابہ چی پر رہے نی تی کتاب شن کلیکشن چونے کجا موضوع سرہ تکرہ کتاب تو عبرات چونے یا منا چا کالج لائفا کستے کتاب جمع کرنے کے شوق بتا انچو کتاب کے من جمع کتا ہی ما درو نوان تگا نو تو وہ کتابانی بانڈو میں ایک کتا ما کتاب شن کے آٹھ اماغ ما کراچی امنی سر کپتا کل رشید کانے کا بازا کیٹی گپتا سینڈل گپتا گود گپتا اور ما کستے تقریباً منی اولی شاپنگ بتا کتاب کمرہ من نشتگا ونتا کستے دو سے روچا گم کراچی نشتگا ٹیٹ منوانگے موکا رستا ما دا لی مارکیٹا بلکشمہ دستا کہ بلوچی کتابانی گونڈ کی بننے دا بتا دا دگے اکی کستے بسم اللہ اٹھلا دیما بتا گوھرے او دگے اکی امودہ بتا گوڑا میں کستے بساس ہوارتی من ٹارگٹ امید تک ماما دا ایرکائی کتاب زوری ما شتا بلوچی کتاب منا کستے امودہ میں لیتا مرچا ہوں سوشل میڈیا ذریعہ تر معلوم بھی کہ کئی کتاب چاپ بتا کدی چاپ بتا بلے پیسرا ماشتگا میں کبھی نہ پڑھتے تک کتاب دست کپی کتاب منا اردو بلوچی کستے ماں اے شوق ہم کستے اقبال رازے کستے شیعہ مکریٹر دیں کتابیں وانے گی نورچ کتابی کے درد کا ماں کستے چتا جمع کتا انو کے ماں مطلب شی یہ آلتا نو منی واسطہ کتابیں ٹی وی دیگه اچھی پشکپتا تاک بندی کتاب کستے تایی وڑی براتی سنگتی منا گفٹ دیا اکیڈیمیا کتابی بلوچیا یا بلوچستان اکیڈیمیا ایشان چاپ بوتا پما دان دانگے یا کہ ہم شاعر و ادیب وہی ہوتی کتاب کستے ہر ایک پما کستے گفٹ کستے را دا باقی ما وقت کستے دماغتا من کرا ہرچ موضوع کتاب تو مذہب وغیر دا سیاستہ دا لفظہ کا درستیں کتاب کستے من کے راستہ کستے درکاں وہ من کرا بعض کستے ہم کہانے نایابیں ہم کتاب کستے متگاں کہ ما چتو گو ایک اتگاں ما زمانہ اصلا تاک بندی بتا سنج بلکہ نگا اصلا میں تا سنگتاں توجیہ لے گا دستا شم برتا ہم توجیلے واسطہ شن کار بوتا متاک بندے سنج کستے اشتاد دہاکہ کسے چاپ بوتا سنج کستے تاک بندے جی آر مولائن تا آٹھیں باقی چاپ بوتا موٹا کتاب بوتا قیمتی 6 روپیہ بوتا اور یہ پدا کستے لتی نایابی کتاب بوتا ہما سنگتان کرا درگیت کما کستے ایک اتنا شب چراغ بوتا تی نوکی تام برامش کوانی تاک بند اور نوکی تاک بندن تو کا بلوچی لفظاں کے ارچ تاکی کے درد کا منی ریکارڈا ستے بلوچی ہے کستے بازے ہم تاک و تاک بند زندمانے آساپے تپتانے ما تاک بازی درستیں تاک بند ماں کستے او جلدہ کتگام دا ملکہ بادا سنگتیا منا کستے جلدہ کتگو داتگا یہ منی کر رہا کستے ایران او بیدر صاحب کریاب کستے بیدر صاحبہ منا آٹی میں گشتگا کہ منی کتاب کریابہ کستے چاپ کنگی بلے منی کر مواد گارا اور ماں کستے 2 سے روچ بتاؤں وہ چکا ماں ہی کستے درکتا مواد کستے چل ابزاں کو زندمانہ داتا دیگے بازے حکیم دشتیہ کستے دا ایسے چو بتا اڑا یا کستے لتی نبشتان کنچو گار بتا گا منا اشتی کہ یار یہ نبشتان کو منا لوٹ گیا اور ماشتا تو ہمیں تاریخاں کستے ہمیں نبشتان کا نامہ و ہمیں ماتا کا نامہ کستے منا بدے اور دات کا مقصد شواز کو تمہارو ارچیت کا ہوتی ہمیں نبشتان کی کستے کشتا گا یعنی آئی ہم چے کتا کہ مانگوشتا گار ہم بلے ریکارڈ تکرہ کستے شارع چیزی بعض مردموں میں دل بڑی کتا کہ یاری شرع ریکارڈ ہم بعض مردموں ایسا خاموش بتا آئیے بعضی چیز کستے ہم کستے ہیں چو گارو گمبتگاں آئیے پدا میں ریکارڈاں چپٹے تا نونگوشی کا مقصد اس ہے کہ پائدہ ہی ہستے بلے بعضی سنگتاں کتاب برتگاں پدا کستے منا کستے نمچو باقاعدہ من لائبریری پیما ہو نلک کتگاں کیا برتا کیا نہ برتا کتاب پدا منا شاونی منا واپس نہ کتگاں ایوڑے ایمانداری مردم بعض کم میں نمانی بعض نایابیں کتاب کستے برتگاں مردماں کستے ادا اللہ بخشا کستے گوربا منی برتا ادا نزدیکائی منی مارو میسیجی کے چینے کہیں منی کتاب رانا دا گوربا ما شرانا دا کستے چینا او ہمیں سنج کے میں نام گرے گا سنگتیاں من داتا من یاد کستے نبی من خیاد آتا شب چراغن چو سنگتیاں برتگا بلے ما پدا کستے پد جاؤ لتی ذمہ داری مردمان بران کتاباں پدا واپس دیانتے لتی کستے ندیانتے نو ما کستے کتابیں مچین کتا نو یک دانشوری نوشی بیکو بمائیں کہ کتاب داں دومی مستن بیکو بمائیں کہ کتاب واپس داں نو ما دوئیں بوتے گئے نو کتاب ہوں داتا واپس ہم کستے چین کتا نو دیگر ہوں برتا ما کتاب
چیزی کتاب ہمیں جاوران لالانی کستے میں نگی سببا کستے تندورا کو تگاں تھرسا چی ملکاتا دور دا تگاں تو کستے چے کو تگاں کتابانی تنہ اے نا منی سنجر کوٹی ادا کستے نندی بات کے امودا گشتری کتاب منی امودا کستے یہی قصہ کسانی اے کتابانی کستے گشتنے مشتریں کتاباں کستے مودا کو تگاں لتے کتاب گشتر اندہ ٹینی پیتی امیتی کچرا مچرا کا شر بپٹے شر نایابی کتاب کستے مچن کا آو بلے نو بشکر مقصد اسی کہ بعض میں داتا کتاب ہم سنگتاں گوبرد سنگتاں ماں کستے گپڑی کتاب داتا صدیق صلاح ملتی کتاب داتا ملکاباد سنگتاں لتی میں کتاب داتا منیگا کستے بعض سنگتاں وہ دگے خلاتو کے سنگتاں کستے میں کتاب داتا چی کتاب کستے بتگاں کستے میں وانتگاں آہنو ہمیں کستے من کرا گوشتا کہ ہمارا لائبریری بنانے گئے تو ہمارا کستے لتی کتاب ڈونیٹ بکاں تو میں کتاب کستے داتا منی علامہ نوکی را ڈیولپمنٹ سوسائٹی والا ہم کستے نظر جانتا ہم ماں کا بیال نہ کستے میں داتا بلکہ نگاہ ماں کستے تو کہ میں اکثر کتاب داتا ہوں لسٹ لگ گیا کہ ماں کتا کیا کتا میں نظر منی لسٹ تو کا آستا ہی نیستا